السلام عليكم ورحمة الله وبركاته. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله وبحمده سبحان الله العظيم. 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم أعوذ بكلمات الله التامات من شر ما خلق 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 بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ربنا واعف عنا وامه الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين يا قوي يا متين اكف شر الظالمين أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرفا وكرما ومجدا وعلما ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الذي يوسوس في صدور الناس من الناس للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلي وكافة ساداتنا أبا علوي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا حلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية الفاتحة بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بصاحب راتب الكبير القطب الشهير الحبيب عبد الله بن علم الحداد بعلم وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تتفضل علينا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعتم لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا عالم السر منا لا تهتك ستر عنا وعافنا وعاف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم احيي القلوب تحيا واصلح لنا الأعمال في الدين والدنيا.
صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ബുർദയിലെ മദ്വ ലാസ്റ്റ് ചെയ്യും. എനിക്ക് ഡ്യൂട്ടിക്ക് സമയത്തുണ്ട്. ശബ്ദം ക്ലിയറാണ്, കേൾക്കുന്നുണ്ട്. എന്തും ആരും ഒരു പ്രതികരണമില്ല. അൽഹംദുലില്ലാഹ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് രണ്ടാമത്തെ ഫസ്ലാണ് ബുർദയിൽ. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي. إن شاء الله ഞാൻ അത് കഴിഞ്ഞിട്ട് അതുപോലെ ഉൾപ്പെടുത്താം. അന്ന് വ്യാഴാഴ്ച ആയതുകൊണ്ട് ഡ്യൂട്ടി ഇപ്പോൾ 7 മണിക്ക് തുടങ്ങും. അപ്പം 25 മിനിറ്റേ ഉള്ളൂ. ഇൻഷാ അല്ലാഹ്. بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن ആരെങ്കിലും ആണുങ്ങൾ ആരെങ്കിലും ജവാബ് ചൊല്ലുന്നുണ്ടോ? ഒരാള് ഒരു മിനിറ്റ്, എൻ്റെ സൗണ്ട് ഉണ്ടോ? ആരാണ്? ഇൻഷാ അല്ലാഹ് ആമീൻ ബർക്കത്ത്. فإن أمرتي بالسوء ما تعالت من جهلها بنذير الشيب والهرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك بالخلق كلهم ولا أعدت من الفعل الجميل قيران ضيف ألم برأسي غير محتشم مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي برد جماهم من غوايتها كما يرد جماح الخيل باللجوم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقوي الشهوة نهيم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم والنفس كالطفل إن تهمله شب على حب الرضاع وإن تفدمه ينفتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم فاصرف هواها وحاذر أن توليه إن الهوى ما تابى لا يسمي أو يسمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هيمي وراعيها فهي في الأعمال سائمتي وإن هي استحلتي المرعى فلا تصيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدري أن السم في دسم على حبيبك خير هيمي واستفريع الدمع من عين قد امتلأت من المهادم وزمهم يتندم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم
وخشد سائي سامي جوع ومن شبع فرب مخمصة شرا من تخم مولاي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفرع الدمع من عين قد امتلأت من المحارم وأعظم حمية الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس والشيطان وعصيهما وإنهما محلا كالنصح فاتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرفك للخصم والحكم أستغفر الله من قول بلا عملي لقد نسبت به نسلا لذي أقومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم أمرتك الخير لكن ما اتمرت به وما استقمت فما قولي لك استقيمي مولاي صل وسلم دائما أبدا قال حبيبك خير للخلق كلهم ولا تزودت قابل الموت نافلة ولم أصلي سوى فرضي ولم أصومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير للخلق كلهم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا وسيع الكرم يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم يا ربي آت المنى بحق سيدنا خير حسن اسمه محمد صاحب الآيات والحكم يا رب سيدنا خير الورى سندا حسن مقاصدنا ذا الجود والكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم اللهم صل وسلم وبارك عليه
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم تسليما وصلى اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق والناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم وسلم تسليما كثيرا اللهم اوصل وبلغ مثل ثواب ما قرأناه من القرآن العظيم وما صليناه وما سلمناه وما حللناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة مقبولة مرضية منا إلى حضرة روح نبينا مصطفى محمد صلى الله عليه وسلم رحمنا يا راج سيدا يا مالك الجبار يا خالق يا رازق يا الله ഞങ്ങളെ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ അല്ലാഹുവേ എന്തെങ്കിലും തെറ്റുകുറ്റങ്ങളോ അക്ഷരപ്പിഴവുകളോ അദബുകേടുകളോ സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ മിസ്ല സവാബ് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് മറ്റംബിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണം അല്ലാഹുവേ അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുക്കുന്ന സർവ്വ മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ സഹോദരിമാരെ അല്ലാഹുവേ ഇതിനു വേണ്ടി സപ്പോർട്ട് ചെയ്തവർ ലൈക്ക് ചെയ്തവർ ഷെയർ ചെയ്തവർ പ്രോത്സാഹിപ്പിച്ചത് പ്രോത്സാഹന സമ്മാനങ്ങൾ നൽകിയത് അല്ലാഹുവേ ഇതെല്ലാം അവരിൽ നിന്ന് ഞങ്ങളിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ടോ അവരുടെ ഖബറിലേക്ക് ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബിനെ എത്തിക്കണം റഹ്മാനെ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷമാക്കണേ അല്ലാഹ് ഖബർ നീ വിശാലമാക്കണേ റഹ്മാനെ സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ അല്ലാഹുവേ അവരെയും ഞങ്ങളൊക്കെ മുത്തുനബിയോടൊപ്പം നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണേ റഹ്മാനെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ഒരുപാട് സഹോദരിമാരുണ്ട് അല്ലാഹുവേ എല്ലാവരുടെയും മുറാദുകളൊക്കെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ മനസ്സിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളുടെ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതെല്ലാം നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ വീടൊന്നും ആവാത്തൊരു സഹോദരൻ അല്ലാഹുവേ ഈ മാസത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ദിവസത്തിന്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഈ ചൊല്ലിയ ഹദ്ദാദിന്റെയും ബുർദയുടെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഖൈറായൊരു വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ അതിനുള്ള എല്ലാ വഴികളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ എല്ലാ ഖൈറായ ഫതഹുകളും നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ അതുപോലെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത ആളുകളുടെ ഉമ്മ മരണപ്പെട്ടവർ ഉപ്പ മരണപ്പെട്ടവർ ഭർത്താവ് മരണപ്പെട്ടവർ ഭാര്യ മരണപ്പെട്ടവർ കുടുംബക്കാർ ബന്ധുമിത്രാദികൾ ഒരുപാട് ആളുകൾ മരണപ്പെട്ടവർ ഇന്നും ഇന്നലെയൊക്കെ പറഞ്ഞവരുണ്ട് ആക്സിഡന്റ് പെട്ട് ധാരാളം ആളുകൾ മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് അല്ലാഹുവോടൊക്കെ ഖബറിനെ സന്തോഷത്തിലാക്കണേ റഹ്മാനെ ഇതിലിരിക്കുന്ന സമയവും സമ്പത്തും ആരോഗ്യവും എല്ലാം റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാൻ ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിന്റെ എല്ലാം മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം വിഷമങ്ങളുണ്ടോ പ്രയാസങ്ങളുണ്ടോ ദുഃഖങ്ങളുണ്ടോ അതെല്ലാം നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ റഹ്മാനെ മനസ്സമാധാനം നൽകണേ റഹ്മാനെ മനസ്സിന് നീ സമാധാനം നൽകണേ അല്ലാഹുവേ اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر
رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا شهر رمضان وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن അല്ലാഹുവേ ഞങ്ങൾ റമളാനിലേക്ക് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ റമളാന്റെ വക്കിലെത്തി ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ലേ റഹ്മാനെ ധാരാളം സൽക്രമങ്ങൾ ചെയ്യാൻ നീ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ സകലമായ പാപങ്ങളും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു കൂടിയ സർവ്വ പാപങ്ങളും റബ്ബേ നീ വിട്ടുപുറത്തു മാഫാക്കി തരണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ ഞങ്ങൾ ഈ വയസ്സിലിരിക്കുന്നതിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് സമയത്തിന്റെ ഇതിന് ചിലവഴിക്കുന്ന സർവ്വതിന്റെയും ബറക്കത്ത് കൊണ്ട് ഹൃദയം നീ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ സ്മരിക്കുന്ന സമയം കാമില ഈമാനോട് കൂടി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ ഒരുപാട് ആളുകൾ രോഗികൾക്ക് രോഗം കൊണ്ട് വിഷമിക്കുന്നവരുണ്ട് ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മാതാപിതാക്കളുമായി ബന്ധപ്പെട്ട പല ആളുകളും രോഗികളാണ് അല്ലാഹുവേ അത് കാറുകളുടെ ബർക്കത്ത് കൊണ്ട് രോഗശമനം നൽകണേ റഹ്മാനെ പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ പരിപൂർണമായ റഹ്മാനെ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് അവരുമായി ബന്ധപ്പെട്ട ആരെല്ലാം വിഷമം അനുഭവിക്കുന്നവരുണ്ടോ രോഗികളുണ്ടോ എല്ലാവർക്കും നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ കടങ്ങൾ വീട്ടാനുള്ള ഹൈറായ ഹലാലായ ഫതകൾ നീ തുറന്നു കൊടുക്കണേ റഹ്മാനെ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദരിമാരുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബ ജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും അതുപോലെ കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബറക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ മനസ്സിൽ ഒരുപാട് നീറുന്ന പുകയ്ക്കുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങൾ അനുഭവിക്കുന്നവരുണ്ട് അല്ലാഹു എല്ലാം നീ നീക്ക് റാഹത്തും സന്തോഷവും നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്ത സർവ്വ മുഅ്മിനീങ്ങളുടെ മുഅ്മിനാത്തുകളുടെ എല്ലാ മുറാദുകളും നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ നീ ഹാസിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ കിബിറില്ലാത്ത ഹസദില്ലാത്ത ഉജ്ബില്ലാത്ത റിയാ ഇല്ലാത്ത ഒരു മനുഷ്യന്മാരോടും വെറുപ്പില്ലാത്ത വിദ്വേഷമില്ലാത്ത പകയില്ലാത്ത നിഷ്കളങ്കമായ മനസ്സിന്റെ ഉടമകളാക്കി തരണേ റഹ്മാനെ ഗൈബത്ത് നമീമത്ത് തൊട്ട് നീ കാക്കണേ അല്ലാഹ് തിന്മകളെ തൊട്ട് നീ വിദൂരത്താക്കണേ അല്ലാഹ് നന്മകളെ തൊട്ട് നീ ഞങ്ങളുടെ ഹൃദയം നീ അടുപ്പിക്കണേ റഹ്മാനെ ഇബ്ലീസിന്റെ കടിവലകളിൽ നിന്ന് ഷർറിൽ നിന്ന് ഫിത്നക്കാരുടെ ഫിത്നകളിൽ നിന്ന് സൂയാലുക്കളുടെ സൂയികളിൽ നിന്ന് പൈശാചികമായ ഷർറിൽ നിന്ന് എല്ലാ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകൾ കണ്ണേറ് നാവേറ് സിഹിറിനെ തൊട്ട് സർവ്വ ഷർറുകളെ തൊട്ട് നീ ഞങ്ങളെല്ലാവരും നീ കാക്കണം റഹ്മാനെ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളെയും ഇതിന് വേണ്ടി സഹകരിക്കുന്ന ഒരു സമയം കണ്ടെത്തി ചിലവഴിച്ച ആരോഗ്യം സമയം സമ്പത്ത് പ്രോത്സാഹനങ്ങൾ റബ്ബേ എല്ലാം ഞങ്ങളുടെ ഹൃദയം നന്നാവാനും കാമിലായ ഈമാനോട് കൂടിയുള്ള മരണത്തിനൊക്കെ നീ കാരണമാക്കി തരണേ അല്ലാ മരണസമയം നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ما شاء الله വലിയ വലിയ ആൾക്കാരൊക്കെ ഉണ്ട് അല്ലാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ എല്ലാവർക്കും നല്ല ശബ്ദവും മദ്ഹുകൾ ധാരാളം പാടാനും കേൾക്കാനും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ആഫിയത്തും ദീർഘായുസ്സും നല്ല സൗണ്ടൊക്കെ എല്ലാവർക്കും നൽകുമാറാകട്ടെ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദരിമാർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല അതുപോലെ സമ്മാനം നൽകിയവരും ഇതിനുവേണ്ടി സഹകരിച്ചിട്ട് സമയം കണ്ടെത്തിയത് ചെലവഴിച്ച ആരോഗ്യം സമയം സമ്പത്തും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വാലിഹായ വലിയൊരു അമലായി നമ്മൾ സ്വീകരിക്കുമാറാകട്ടെ ഇതിനൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകവും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല വിജയിപ്പിച്ച് തരുമാറാകട്ടെ എല്ലാവിധ ശാരീരിക മാനസികമായ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും അപകടങ്ങളെ തൊട്ടും അപകട മരണങ്ങൾക്ക് തൊട്ടൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല കാത്തുരക്ഷിക്കുമാറാകട്ടെ എന്ന് ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഡ്യൂട്ടിക്ക് സമയം 2 മിനിറ്റ് സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വ അതൂബു ഇലൈക് ഇൻഷാ അല്ലാഹ് സമയം ഉണ്ടെങ്കിൽ നാളെ ആയുസുണ്ടെങ്കിൽ ഇൻഷാ അല്ലാഹ് രാവിലെ ദിവസം ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് ഉണ്ടാവും
ആരോഗ്യനില എങ്ങനെയാണെന്ന് പറയാൻ പറ്റില്ല. കാരണം രാത്രി ചിലപ്പോൾ വരണമെങ്കിൽ 2 മണി 3 മണിയൊക്കെ ആവും. അപ്പോഴത്തെ സീസൺ അനുസരിച്ച് ഉണ്ടാക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ്. അപ്പോൾ ഇൻഷാ അല്ലാഹ് ഉസിക്കും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. വലൈക്കും അസ്സലാം.